السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ جی دوستو، میری کوشش اے ہے کہ میں اپݨے چینل دے تھرو جیڑھی کوئی معاشرے واسطے مفید چیز ہووے، میں اس تے ویڈیو بݨاواں۔ اساں جیڑھیاں معاشرے دے وچ اپݨی جیڑھا ہے نا، جیڑھی انا دا مسئلہ بݨا گھننے، اس توں کتنے نقصان تھیندن، اڄ میرا موضوع اے ہے۔ چھوٹیاں چھوٹیاں ڳالھیں جیڑھے ٻہوں ودھ ونڄن، اس دے نقصان وی ٻہوں زیادہ ہن۔ اڄ میں جیڑھی تہاݙے نال کہاݨی شیئر کریندا پیاں، ایکوں غور نال سݨائے تے وت اپݨا کمنٹ اچ رائے ضرور ݙیوائے۔ جی دوستو، اے کہاݨی فیصل آباد دی ہے۔ فیصل آباد دے وچ ہک ٹانگے والا ہئی، اس دا ناں ہئی ادریس، جیکوں عرف وچ دیسا دیسا سارے سݙیندے ہن۔ شام the time ہئی تے گھر والے پاسے، او لاری اݙے توں گھر والے پاسے روانہ تھئے تے اڳوں اوکوں ہک زنانہ سواری مل ڳئی۔ اس ویلے ٹانگاں دا بڑا دور ہوندا ہئی، بڑا عروج ہوندا ہئی ٹانگاں دا۔ ٹانگے تے ٻہہ ڳئی ہے۔ اوں پچھیا، ہاں بی بی، کتھاں ونڄݨا ہے؟ اوں آکھیا، مسیت دے کول جیڑھا نا میرا گھر ہے، تے میکوں جیڑھا نا مسیت دے کول پچا ݙے۔ اوں آکھیا، ٹھیک ہے جی۔ اوں آکھیا، اتھاں تاں مسیتاں ڈھیر ہن، کوئی محلہ، کوئی او۔ اس ہک محلے دا ناں چائے بھئی اے محلہ ہے، اس محلے دے وچ جیڑھا نا مسجد ہے۔ او ٹانگے تے ٻلہائے، مسجد کول پہنچ ڳئے۔ اس آکھیا، آ بی بی، مسجد کول آ ڳئے ہیں تے لہہ۔ اس مسجد کوں ݙٹھے، انتے انتے ڳلیاں کوں ݙٹھس۔ اس آکھیا، نہیں بھائی، اے او مسجد نہیں۔ اس توں بعد او ٹرے، نال اس کوں ہک ٻئی مسجد دے نزدیک اس کوں گھن ڳئے۔ اوں آکھیا، ہاں بی بی، مسجد آ ڳئی ہے۔ وت ݙٹھے انتے انتے، اس آکھیا، بھائی، اے مسجد ہی نہیں، ٻئی مسجد۔ اوں وت اتھوں ٹرن، ٻئی ہک مسجد وچ ڳئن۔ اس کوں آکھا نے، ہاں بھائی، اے ہݨ ٻئی مسجد ہے۔ وت انتے انتے ݙٹھے، اس آکھیا، اے مسجد نہیں۔ اوں آکھیا، بی بی، اے ݙس، تیݙا جو گھر ہے، تے تیکوں اپݨے گھر دا ہی پتہ کونی۔ اے ترے مسجداں دے وچ میں پھرا کھڑوتاں، تے تیݙا گھر تیکوں آپ کوں پتہ کونی۔ تیݙے نال مسئلہ کیا ہے؟ اس آکھیا، بھائی جان، میں 7 سالاں توں بعد اپݨے گھر آندی پئی ہاں تے لبھدا نہیں پیا۔ اوں آکھیا، ہݨ تاں بی بی شام the time ہے، تے توں ایویں کر بھئی، میݙے گھر لڳی ڄل، راتی اتھاں رہ، تے سویرے وت ٻلیسوں۔ اس کول ٻیا آپشن ہی کون ہئی۔ عمر ہی اس دی تقریباً ہوسی کوئی 27، 28 سال عمر ہئی عورت دی۔ او جیڑھے گھر پہنچے، رات اچھی خاصی تھی ڳئی ہئی، پھردیں پھردیں اوکوں۔ جیڑھے گھر پہنچے تاں ٻال ٻچے اوندے سم ڳئے۔ اس گھوڑی ودھائی ہے، گھوڑی کوں داݨا شاݨا گھتس تے اوکوں جیڑھا ہے چارپائی تے بسترا ݙتس برآمدے دے وچ، بھئی توں اتھائیں سم آئیں، سویرے وت اللہ خیر کرے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او اتھاں سم ڳئی ہے تے او اپݨے اندر جیڑھا ہے نا ٻالاں ٻچاں کول، ادریس اپݨے ٻالاں ٻچاں کول سم ڳئے۔ سویرے سویرے اٹھے ادریس، نماز پڑھیس، نماز پڑھ کے تے آئے تے وت اتنے تک او وی جاڳ ڳئی ہے عورت۔ اوں آکھیا، ہاں، ہݨ ݙس بی بی میکوں، او تے ڳالھیں کریندے ٻیٹھے ہن تے اتنے تے ادریس دی بیوی وی کمرے چوں نکلی ہے بھئی ٻاہروں کیندا الا ہے؟ اوں آکھیا شوہر کوں بھئی اے عورت کوݨ ہے؟ تے اے کوݨ ہے تے کیویں ساݙے گھر آئی ہے؟ اوں آکھیا اے جیڑھی ڳالھ ہے ایندے آپ کول پچھ چا۔ اوں پچھے بھئی ہاں، تیݙا ناں کوݨ ہے، توں کتھوں آئی، مسئلہ کے ہے؟ اس آکھیا کہ ناں میݙا ہے بانو۔ تے میݙی شادی جیڑھا ہے نا، 7 سال پہلے میݙی شادی تھئی ہے اتھائیں اسے علاقے دے وچ۔ تے جݙݨ میݙی شادی تھئی ہئی، میݙا جیڑھا گھر والا ہئی، اوندے کریانے دی دکان ہے۔ شادی دے ہنگامہ دے وچ کجھ ݙیہاڑے دکان بند رہی۔ اس توں بعد جیڑھا ہے، میݙی شادی تھی ڳئی۔ جوں میݙی شادی تھئی ہے، تاں ݙو چار ݙینہاں توں بعد جیڑھا میݙا سوہرا ہئی، او فوت تھی ڳیا۔ جیڑھے میݙا سوہرا فوت تھیے تے میݙی جیڑھی سس ہئی، او میکوں آہدی، توں تاں منحوس ہیں۔ پہلے آئی میݙے پتر دا کاروبار بند تھی ڳئے۔ اتنے کریانے دی دکان بند رہی ہے، گاہک سارے ختم تھی ڳئے۔ ہݨ جیڑھا ہے نا، میݙے گھر والے دا سر ای توں گھن ڳئی۔ ایویں چھوٹی چھوٹی ڳالھیں توں جیڑھا نا، اس کوں توں منحوس ہیں، توں منحوس ہیں۔ اوں اپݨے خاوند کوں آکھیا، اس آکھیا، تیݙا جو والد فوت تھیا، اپݨی اللہ دی آئی نال فوت تھیا، اس کوں میں تاں نہیں مارا۔ تیݙی ماء جو میکوں اے ڳالھ آہدی ہے۔ اس آکھیا، اچھا توں فکر نہ کر، میں جو تیݙے نال ہاں، ماء اے گزارا کیتا کر۔ او ݙینہہ کوں اپݨی دکان تے ویندا ہئی تے پچھوں جیڑھا ہے نا، اوندی ماء روزانہ اس کوں، توں منحوس ہیں، توں فلاݨ ہیں، توں ڈھمکاݨ ہیں۔ ہک ݙیہاڑے او بڑی غصے چ آئی اوندی سس۔ وت اس آکھیا، توں منحوس، تیݙی ماء ای منحوس ہے، تیݙا پیو منحوس، تیݙے سارے منحوس۔ اس آکھیا، اماں ایویں ہے، میکوں جیڑھا کجھ اڳے آہدی میں برداشت کر ویندی ہاں، میݙے ماء پیو کوں کوئی ڳالھ نہ۔ اوں آکھیا، میکوں پتہ ہے، تیݙے اوقات دا ہی پتہ ہے، میکوں تیݙے ماء پیو دا ہی پتہ ہے۔ اتھوں ایہا چپ کلیش ہئی تے او اس دے ماء پیو کوں ڳالھیں کڈھݨ لڳ ڳئی ہے۔ بانو کوں غصہ آئے۔ بانو آکھیا بھئی میں وی جیڑھا ہے نا، اس کوں جیڑھا ہے نا، ہک ݙو ڳالھیں میں وی آکھ ݙتی۔ اتنے تئیں دروازے چوں میݙا شوہر جیڑھا نا اندر آئے، اوں سݨ گھدے بھئی میݙی ماء کوں ڳالھیں کڈھدی کھڑی۔ اس آ کے تے میکوں جیڑھا نا تھپڑ مارا۔ میں آکھیا جیڑھا نا بھئی تیں نہ کوئی ڳالھ پچھے نہ کجھ۔ اس آکھیا میں جیڑھی کناں نال سݨی ہے میں کیا کراں؟ توں بڈی چا تے ونڄ۔ او شودی اپݨا جیڑھا کوئی سامان چا سڳدی چیس تے پیکیں لڳی ڳئی ہے۔ ماء پچھس کے ڳالھ ہے؟ اس ماء کوں ݙسیا بھئی اے پوزیشن ہے۔ اوں آکھیا اچھا ٻچڑا، اوندا غصہ ٹھڈا تھی ونڄے، ݙیہاڑ ݙو تک آندا جو نال ڳالھ کرے۔ ݙو ݙیہاڑے ݙے تے 10 ݙیہاڑے گزر ڳئے، ہفتہ گزر ڳیا، مہینہ گزر ڳیا، اوندا شوہر نہیں آیا۔ ماء کوں آکھیا ٻچڑا توں گھر ول ونڄ تے اتھاں نہ رہ۔ اس آکھیا نہیں، بس ہݨ او گھنݨ نہیں آیا تے میں آپ کیویں لڳی ونڄاں؟ کوئی نہ ڳئی۔ کجھ سال کھن گزرے تاں بانو دی والدہ فوت تھی ڳئی۔ جیڑھلے اوندی والدہ فوت تھئی ہے تاں وت بھرڄائیاں دی شاہی آ ڳئی ہے۔ بھرڄائیاں اس کوں نوکراݨی بݨا کے رکھے گھر دی۔ ٻالاں کوں کھݙا چا، کپڑے دھو چا، ٻالاں دے کپڑے دھو چا، ٻہاری ݙے چا، روٹی پکا چا، اڄ کپڑے دھو چا، بس ساری ݙیہاڑ کوں نوکراݨی بݨا کے رکھن۔ ذرا کوئی ڳالھ تھیوے تاں کوئی ڳالھ ہی مندے وی کڈھن۔ بڑی پریشان ہووے بھئی میں نال کے بݨا ہے۔ اچھی خاصی جیڑھا نا میری زندگی تباہ تھی ڳئی۔ ہک ݙیہاڑے میں کوئی ڳالھ تھئی ہے تے اس آکھیا بھرڄائی کوں توں آپ کپڑے دھو چا، میرے کول نہیں دھوئیندے۔ میں کوئی تہاݙی نوکراݨی تاں کونا۔ اوں آکھیا، ساݙے گھر ٹکر کھاسیں تے کم کرݨا پوسی۔ اوں اوکوں ہک تھپڑ ہی مارے بانو کوں۔ اوندا بھرا ایݙے دا ٻیٹھا ہئی، اوں بھرا توں ݙٹھے۔ بھرا کوں آکھیا جیڑھا نا بھئی، اوں بھرا کوں آکھیا بھئی، توں ݙیہدا ٻیٹھا چپ کر کے۔ اوں آکھیا، بابا، میں کئی ڳالھ نہ آکھ سڳدا۔ اوں آکھیا، اچھا، وت ایویں بھئی میں اپݨے گھر وینداں۔ اوں اپݨا اتھوں بیگ چا تے گھر والے پاسے روانہ تھی ڳئی۔ اس آکھیا بھئی میں جݨ میری شادی تھئی ہے، میں تاں ٹوٹل مہینہ ݙیڈھ گھر رہی ہاں تے ایہ فساد جیڑھا نا ہن۔ میں تاں محلے والیاں دے نال ہی واقفیت کونی، میں تاں ایہ ہی پتہ نہیں کہ میرے نال گوانڈو کون ہے۔ تے میں گھر توں ٻاہر نم نکلی، ایہ پتہ ہے بھئی اس محلے دے وچ ہئی تے ہݨ میکوں او گھر نہیں لڳدا۔ بہرحال اوکوں ناشتہ کرائے نے، ناشتہ وغیرہ کرا کے تے او ٹانگے دے، ادریس دی ذال آکھے جیڑھا نا توں ٻہہ ٹانگے ساݙے نال ڳلینے۔ اوکوں ٹانگے تے ٻلہائے نے، ٹر پئے۔ اس محلے دے وچ وت ہک جامع مسجد ڳئن، وݙی مسجد ہے۔ اتھاں امام صاحب کوں آکھن بھئی جماعت توں بعد جیڑھا نا تساں اعلان کرو بھئی اس ناں دا بندہ کوئی ڄاݨدا ہووے تاں۔ ناں تاں اوکوں آندا ہئی اپݨے شوہر دا، اپݨے سوہرے دا ہی آندا ہئی۔ اس جیڑھا امام مسجد ہے، اس نماز توں بعد اعلان کیتے بھئی یار فلاں بندہ، فلاݨے دا پتر، اس کوں کوئی ڄاݨدا ہے؟ تے ہک بندہ ٻیٹھے، اس آکھیا، ہاں، میں ڄاݨدا۔ پراݨا بندہ ہے، بزرگ جیہاں۔ اوں آکھیا، مسئلہ کیا ہے؟ کہ انہاں دے گھر ونڄݨے۔ ڄلو بھئی۔ او بندہ انہاں دے نال آئے، گھر ݙکھائس بھئی ایہ گھر ہے۔ اس ݙٹھے، اس آکھیا، واقعی ایہو گھر ہے۔ ہݨ او سائیڈ تے تھی ڳئن، بانو کوں آکھنے، توں ٻوہا کھڑکا۔ بانو دروازہ کھڑکائے، اوندے دل اچ سو سو خیال ہوون، بھئی پتہ نہیں میݙا شوہر مر ڳئے، جیندا ہے، پتہ نہیں اس گھر دے وچ ہے وی صحیح یا نہیں۔ بہرحال دروازہ کھلا نا، تے دروازہ ہی اوندے اپݨے شوہر کھولا۔ اوں ݙٹھا ہے اپݨی بیوی در، اس آکھیا، ہیں بانو، اڄ توں؟ اس آکھیا، او جیڑھا نا اوندی ٻانہہ تے نپس تے اوکوں ڳل لا کے تے رووݨ لڳ ڳئی۔ اوندی بیوی رووݨ لڳ ڳئی۔ اندر ڳئے۔ اوندی بیوی آکھیا جیڑھا نا بھئی، اتنا جو عرصہ تھی ڳئے، توں میکوں گھنݨ کیوں نہیں آیا؟ اوں آکھیا، میں تے کہیں کوں گھنݨ نہ آندی۔ اس آکھیا، میں تے ڄݨ توں رس کے ڳئی ہاویں، میں ترے چار ݙینہاں توں بعد ڳیا ہم، تیرے بھراواں دی بڑی منت کیتی، تیرے بھراواں میکوں بھڄا چھوڑے۔ میں وت ݙو ترے بندے گھن کے ڳیا، تیرے بھراواں میری ڳالھ نہیں سݨی۔ جݙݨ اس آکھیا تیری والدہ فوت تھئی ہے، میں اس موقع تے ڳیا، تیرے بھراواں میری ڳالھ نہیں سݨی۔ اس آکھیا میری والدہ فوت تھی ڳئی ہے، جݙݨ میری والدہ فوت تھئی ہے، میں تݙاں وی ڳیا، اس موقع تے تیرے بھراواں میری ڳالھ نہیں سݨی، میکوں بھڄا چھوڑا۔ اوں آکھیا ݙس ایندے وچ میݙا کیڑھا قصور ہے؟ اس آکھیا میکوں تاں پتہ ہی کونی۔ بہرحال ٹانگے آلا اتھاں پڄے تے او ہݨ خوش و خرم جناب انہاں زندگی اپݨی گزاری ہے دوستو۔ تاں اے چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ڳالھیں ہن نا دوستو، انا دا مسئلہ نہیں بݨاوݨا چاہیدا انسان کوں۔ اگر او گزارا کر ہی ونڄے ہا تاں کیڑھا فرق پوندا ہے؟ وت اوندے بھرا جیڑھے انا، جھوٹی انا دا مسئلہ بݨائی رہے، اپݨی بھیݨ دا گھر نہیں نے وسݨ ݙتا۔ وت ایجھے بھراواں دا کوئی فائدہ ہے؟ تاں دوستو، چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ڳالھیں ہن نا، انہاں کوں درگزر کیتا کرو، انا دا مسئلہ نہ بݨایا کرو۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں کہاݨی نال۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔